الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين محمد وما آمي وعلي خلفي والفاطمة فوق الراسي والحسن يميني والحسين يساري هؤلاء حساري حساره أهلي وما آلي وجراني وجداري وبرا متك يا الرحم الرحيم. کوشش فرماؤ باواز بلند صلوات پڑھو. امام زمانہ بادشاہ دی آمد تے سارے موالی کھلے مت نال صلوات ہزارہ پیش فرماؤ. اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی واسطے سارے سامعین باواز بلند صلوات نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ حق جاؤ نعرہ حیدری ول نعرہ حیدری حسینیت سارے مل کے آنکھو حسینیت زندہ باد یزیدیت مردہ باد اہل بیت دشمن تلانت پاک سیدہ دشمن تلانت سادات نو بھونکن آلیاں تلانت باواز بلند سلوات پہلی حلالی تو لے کے آخری تہیں باواز بلند